أبكل بنشانغول جموز زوا متكل وردا بولن بستفت أما متقعتي بزوحات نتوهان زيغاتات تقتلهم اتمتقعتي نابلو ميربو عبزو حالي تخمس تفت أما بي بي سي الرقاقي تقولو زرارمنا يوم نبرتي وردا بولن نزيز سعبلهم ليلي 11 ساعة كابيا تكات مادة جمرو ليتي كباب ساعة 11 يوم نتي متقعت كفصم جميرهم كساب قطر ساعات 6 دما تخسنيرو ريساتاتي كبي زلو كباب 100 ريسات ترخبو كوينو بزحت ناو ጫካ زهادم ወለው አነ ናው ከተማ ቡለን ዝመጸ አስተሰብ አስከሬናት ባይነሪ ያለኹ ሐዙን አው ከተማ ቡለን ቀበሌ ባኩዬ ኣብ ሓደ ንሐዘን የዘለኹ ናይ መሐዛይ አቦ ስለዝተቀትሉ አወለኹ ገዛ ይሕሉ ኣብ ዝነበረሉ እዋን ተኩሸን ቀትለሞ ፖሊስ የጠበቀ ነበር ተኩሱ ስለደሉ ليلة كاين يجيبوا يتدقوا فتوقاتهم ليت قاتهم كبيت تخصيص تسنية متقعتي تفصيمو تسعان شديشتان أسكرينات دما بعيني رئيه أسران شمنتن غزاوتي تقاتلهم زقصلو أبو سبيتال بولن حكمنا آتيوم علو عبلي النصحان سباتيو متقعت تفصيمو عب كتما بولن يزنبر ات متقعتي استفصم البوتا دما كابانا أستاد 40 كيلومتر يرحق حساناتن دكونستيون زركبوهم أسكرينات بتندا تتقليلهم يخاطري جينا أفقد برا خاز ودقون علو أبولن هوسبيتال زرعهم قصولات ببلح نجرن مانتيجن ستوغو كم أون بتقيت استهرميهم سمو زين قلتو بعلمويات عنا هوسبيتال بولن بوغانو بتمتقعت زقوصلو بزوحات سوات ناب هوسبيتالهم كم زماتو الرقاقيتولنا طوات لاي تخص نبر تبع له ወደዛ ቦታ ንግሆ ኣብቲ ከባቢ ተኩስ ነይሩ ተባሂሉ ብድሕሪ 5 ወይ 6 ሰዓታት ይኸውን ክሳብ 40 ዝበጽሑ ቁስላት ናብ ሆስፒታል መጽኦም ከቢድ ጉድኣት ዝበጽሖም ኣለዉ መብዛሕትኦም ብጥይት ዝተወቅዑ ብቐስትን ብኻራን ዝተወቅዑ እዮም ካብኦም ሓንቲ ቆል 4 ዓመት ሕክምና እናተገብረላ ሞይታ ኣብኡ በጽሖም ዝመጹ ሰባት ከም ዝሓበሩና ክሳብ 157 ተቐቲሎም ኣስከሬኖም ካብኡ ምውጻእ ኣይተኻለን ኣብ ክባብ ምእታው መጥቃዕቲ ከም ዝፈጸምዎ እዩ ዝግለጽ ተከበው ነው የተፈጸመባቸው ነው የሚባለው እንግዲህ ኣብዚ ሕዚ እዋን ሆስፒታል ቡለን ካብ ዓቕሙ ንላዕሊ ቁስላት የተኣናግድ ከም ዘሎ ዝሓበረ እቲ በዓል ሞያ ጥዕና መንገዲ ብምዕጻው ድማ እቲ ካብ ባህር ዳር ዘምጽእዎ ዝነበሩ መድሓኒትን ናውቲ ሕክምናን ክረኽቡ ከም ዘይከኣሉ ረዲኡ ኣማሓዳሪ ዞባ መተከል ኣይተ ኣትን ኩትሽቱ ንቢቢሲ ኣብ ዝሃቡ ሓጺር መብርሂ እቲ መጥቃዕቲ ከም ዝተፈጸመ ብምርግጋጽ ኣብቲ ከባቢ ዝርከቡ ጸረ ሰላም ክብል ዝገለጾም ሓይልታት ተሓተት ገይሩ እንደሚታወቀው መተከል ተደጋጋሚ የሚፈጠሩ አብዞባ መተከል በተደጋጋሚ ዝፍጠሩ ጸገማት ጸጥታን መፍታሕን ነዞም ጸረ ሰላም ኃይልታት ንምጽራይን በሰራዊት ምክልኻል ፌደራል ፖሊስን አባላት ጸረ ደባይ ክልልናን ዝተዋደዱ ስጉምትታት ክወሰዱ ጸኒሖም እዮም በቀጻሊ ነዞም ኃይልታት ንምጽራይ ድማ በቀዳማይ ሚኒስትር አንፈት ተነጺሩ ናብ ስራሕ ኣብ ዝተኣተወሉ እዋን እዩ ኣብ ወረዳ ቡለን ቀበሌ በቁጂ ኣብ ዝበሃል ከባቢ ወጋሕታ ሰዓት 12 ቢሉ እቶም ኃይልታት ኣብ ልዕሊ ሰባት ስጉምት ዝወሰዱ ኣብዚ እዋን ብቁጽሪ ዝገልጾ መረዳእታ ይብለይን ግን ከ እቲ ዝበጽሕ መጠን ጉድኣት ዝለዓለ ምዃኑ እዩ ካብቲ ከባቢ ተሓቢርኒ እቲ ተኹሲ ካብ ዝተኸፈተሉ ሰዓት ጀሚሩ ድማ አባላት ምክልኻል ሃገር ናይ ክልልና ጸረ ደባይን ሚሊሻታትን ናብኡ ብምኻድ ነቲ መጥቃዕቲ ይከላኸሉ እዮም ዘለዉ ተወሳኺ ሓይሊ ተላኢኹውን ኣብ ልዕሊቶም ጸረ ሰላም ሓይልታት ስጉምትና ተወሰደ እዩ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ትማሊ ናብ ትኽልል ምምጹ ዘዘኻኸረት መሓዳሪ ነቲ ኣብ ዞባ መተከል ዘጋጥም ተደጋጋሚ ጸገም ጸጥታ ንምፍታሕ ዘኽእል መምርሒ ስራሕ ሒቡ ምስተመልሰ ነቲ መምርሒ ንምፍጻም ምንቅስቓስ ኣብ ዝተጀመረሉ እዋን እቲ ናይ ሎም መዓንቲ መጥቃዕቲ ከም ዘጋጠመ ተዛሪቡ ቦርድ መረጻ ኢትዮጵያ ናይ 26 ፖለቲካዊ ፓርቲታት ምዝገባ ሰሪዙ በዚ ምኽንያት ኣብቲ ሃገር ክንቀሳቐሳ ዝጸንሐ 85 ፖለቲካውያን ሰልፍታት ቁጥረን ናብ 59 ጎዲሉሎ ኣብዚ ጉዳይ አክሊሉ ጸጋይ ተወሳኺ ሓበሬታ ኸበርና እዩ የመስግነካ ኃይሉ እቲ ቦርድ ኣብ ዝተፈላልየ ግዜ ብሕጋዊ መንገዲ ተመስሪተን ክሰርሓ ካብ ዝጸንሐ ሰልፍታት ማለት ውድባት ፖለቲካ እተን 26 ከም ሰልፊን ክቕጽላ ከማልኦ ዝግበአን ስለዘይማልኣ ከም ዝተሰረዛ ይፍሊጡ ዘሎ በዚ ምኽንያት ኣብ ዝሕዝዋን ኣብ እቲ ቦርድ ዝተመዝገባን ከማልኦ ዝግበአን ቅጣታት ዘማልአን 59 ፖለቲካውን ሰልፍታት ከም ዘለዋ ይመልክት መግለጽ እቲ ቦርድ ክሳብ ሕዚ ኣብ ዝነበረ ግዜ 85 ፖለቲካውን ሰልፍታት ምጽራይ ክግበረለን ዝጸንሐ ኮይኑ ካብኣተን እተን ቅጣታት ኣየማልአን ዝበለን እዩ ምዝገበን ሰሪዙ ዘሎ ንገለ ካብተን ዝተሰረዛ ምጥቃስ ይከኣል ኽሊሉ እወ ካብተን ቅጥዕታት የማልአን ተባሂለን ዝተሰረዛ ፖለቲካዊ ሰልፍታት ዲሞክራሲያዊ ፓርቲ ኢትዮጵያን ማለት ኢዴፓ ሃገራዊ ምንቅስቃስ መላእ ኢትዮጵያ መኢብን ብሔራዊ ኮንግረስ ኦሮሞ
ኦብኮ كمون عندنا ديمقراطية فتحن بارتي عندنا يركبان بزي كازن تسريزن زلوا بوليتيكا وسلفتات إذن أمال أتباهلن كمون تناي مصراي مسرح جنا زي تزازملن عصر تخلت بوليتيكا وسلفتات بمهلان كوتري نايتن زي سرزا سلفتات كوسخ كم زخيل يزجمت كابزي بتوسخي سندات أمال أتباهلن زلوا عصر تخلت سلفتات دما ودب حدنة ملا إثيوبيان ما إياد كمون جنبار حدنة أوغادين أوبنك كم زركبن اتبور دفليتلو اتناي مصراي مسرح زازيمن تكنيكاو ممزنتات زي ترفن كم بعل سالساو يانا تግራይ رايا رايوما ديمقراسياو بارتي عسيمبا ديمقراسياو بارتي بهراوي بايتو عباي تግራይ زركبن شوعات بوليتيكاو سلفتات كم زلوا ونت بورد زوصو مغلص يملكت بتوساخي زدل قطعታት مالين اتناي مصراي مسرح زازما 4 بوليتيكاو سلفتات كلوان كلوا كابزين بلصغنا إزيما أوفيكو أونج بالدراس كمون عرنا كم زركب أنت جليسلو اتبورد أبز حلفة عمت ورحي جنبوتون كمالا أوز جبأن أيام مالا أنزبلن 27 بوليتيكاوين سلفتات مسرازو الذكريو لك على غايلو كساب زحلف عمت أبي إثيوبيا حدميتن شديشتن مزجوبات سلفتات بوليتيكانيرن نزي حدش زوج حق زي مالا بحفشة 53 بوليتيكاو سلفتات سلزي جودلاجن أبز حزوان 59 بوليتيكاو سلفتات رحين تريفان زلوا يمسكنك خليلو يمسكنك هايلو حزد ما حاتسرت زينات زعلت كسمعكم سودان مس إثيوبيا بزواسنا خبابتات التجابرو زلا من قصاصات دو كتاب بالإثيوبيا تحساسيبا إثيوبيا نتهم سودان تكايدو مال لازبلتهم لوطتات نتهم قدم كبلو استبصح اسم معات زتحسو يوم كتب الكسيس هلا التخصيم كتل قداماي مينستر قدايت وصان إثيوبيا دمك مكونن مسل على واتساب سلطان سودان قداي دوباتنا ملكيتهم تمالن لومن ابكارتم ابزكايدو وزت كم زقربه فانا برودكاستين كوربوريت حابيرو أب إيرترا لومي 45 حدشتي بكورونا فيروس تلخفو سبات كم استرخبو تقليتو اتهم تشعات توشيوم تصانحو كخونن كلو اتهم 800 مئتاوي جنا كابت حبرت سب مخانوم مينستريت عنا حبيرو ابت هاجر تقلالا قطري بكوفيد 19 تلخفو سبات ناب 877 كبيلولو أب سنت جست تباهلت قطر فرنسا حد عطوق سلسة بوليس كم زقتل تقليتو اتم بوليس حنتي هديما أبزوان نحسيس تسألت قوالن ستيتيك حق زوا أبز فتنو اللقوانيوم بحد عطوق تقاتلهم اتعطوق نتهم بوليس بمقتال نتي غزا حوي كأتولون كلو حد كالي بوليس ون أب اقرو تهاريمو قوسيلو همزلو تفليتو أب مأخلاي أفريقيا ريبابليك زركب سراويت عقابي سلام حبرات هاجرات بسلوس نوساني تكتما بامباري دقيمو كمس تقوطات رجليتو عقابي سلام حبرات هاجراتن حيلتات زتات هاجرن نتوم عطوقاتنا بتشكاتات كمز دفقوم حدا أفنيا تزاريبو مأخلاي ريبابليك أفريقيا نسنبت مرج أخذت كايد أم الدلاوي عزلا بمخنياتي بأربعة حدار أمانجو منجستات فيدرال إثيوبيان تجراين استولع خوينات أجلجلوتات سلكن إنترنت تقاريت وبمسنحو بمنجست فيدرال كابز وهاب مجلس إيوتا أبتن كوينات تخيدلن زكايدلن زنبرا قطراتن كتماتاتن تግራይ አባይታ ዘሎ ኹነታት ከይተፈልጠ ጸኒሑ ካብ ቀረባ መዓልትታት ናብ ዚግና ከተማ መቐለ ሓዊሱ ኣብ ገለ ከባቢታት ትግራይ ኣገልግሎት ስልክን መብራህትን ስለዝተመለሰ ውሱን ሓበሬታታት ምርካብ ተኻኢሉሎ ኩነታትን ምንቅስቓስን ከተማታት መቐለ ማይጨውን ዓብይ ዓድን በአንደበት ዘዘራረብናዩ ነበርቲ ክቐርብ እዩ ዘሎ ኩነታት ወስልኻ ናይ ተስፋ ምቑራጽ ስምዒታት እዩ ዝስማዕ ዘሎ እቲ ማሕበረሰብ ክሳብ ሕዚ ያው በዚ ከተማ ስልኪ ምኽፋትን መብራህቲ እውን ምንጻእ خارج مسارته لبالو بساسات ሕብረተሰብ አይራእዩን ዘለው ክሳብ ሕዚ ሕብረተሰብ ኣፍርሒ ዝርከብ ዘሎም ብዙሕ ናይ ሓዘን ስምዒታት እዩ ዝስማዕ ዘሎ ዝተፈላለዩ ቦታታት ዝሞቱ ንጹሃን ዜጋታት እሱ መሰረት ብምግባር ነገር ሕዚ ሓዘኑ እናገለጸ ዝርከብ ዘሎ እቲ ናይ ሸቐጣት ይኹን ባንኪ ኣገልግሎት እውን ምንም ነገር የለን ሰብ መንቀሳቐሲ የብሉን ቅርሺ ካበይ ከምፅእ ተዕዳጋውን ኦልሬዲ ብዙሕ ነገር ንኸይማልነት ሕብረተሰብ ገይሩ ዘሎ ታክስታቱ መዳድሲ ኢና ኢለን ኦልሬዲ ኣብዚ አንጀው ኢለን ዘለዋ ታክስታት እውን ብኽባር ዋጋ እየን ነቲ ሕብረተሰብ
ግልጋሎት ዝህባ ዘለዋ ለዚ ኣፎርድ ክገብር ይኽእልን ማሕበረሰብ ብጣዕሚ ኣብ ችግር ኣሰቃቀም ከም ዘለዎ እቲ ኮማንድ ፖስት ከም ዝብለውን ኦልሬዲ ሰብ ከድላዩ ኣምሽዩ ብሰላም ከኣቱ ኣይትሪኦን መንፈሱ ድንጋፀ እዩ ዘለዎ ክሳብ ሕዚ ካብ ስልካ ብለይ ኣግባብ ሽሞሳድ ኣለዉ ሰባት ብለይ ኣግባብ ንሽተን ሰዓት ኣምሽኻ ብምባል እውን ስልካ ብግፍዒ ዝድብደብሉ ኩነታት እዩ ዘሎ ማለት እዩ ከተማ መቐለ ተሓፍታም ኣጋው ከይኸፍት ድኳኑ ሸቐጣቱ ንኸይብሉን ነቲ ሲቪል ጥራሕ ዘይኮነስ ካድርውን ነፍርሖ ከም ዘሎ እዩ ዘመለክት ማለት እዩ ሰው ሳንድራ ይነራልና ሽግርና ጻወርልና እንደ ባንክታት ኣይተኻፈተ ኣብ ሽግር ይነሰብ ብባዕልና ብጥቕምና ስለንጥየ ተዓጥይነ ባንክ ኣይተኻፈተ ሰብ ለመንቀሳቐስ እንቀሳቐስሎ ታይማ ዳሕና ይሰው ብግዜ ሰዓት ሕላፈ ክልተዩ ወመኸኒ ሓደ ግዜ ክፈትሎ መቐለለ ሓደ ግዜ ክፈትሎ ስሉ ብግልዳም ብዙሕ የለይ እንቅስቃሴ ኣደጋ ካላማጣ ከዚ ይመፅላ ዘልፅዕነት ግዛዕ በርበረ ገለመለ ናይሱዚ ግዛዕ እዛ ከሰል ገለ ፀይነን መፅለዋ ትማሊ ካብ ዓብዪ ዓዲ መፅአ ትማሊ ሰዓት 11 ኣካባቢ ኣትላ መቐለ ተቐዲም ትማሊ ከይደ ያው ተዓዲ ክትሪያ ብጣዕሚ ልሕዝን ብጣዕሚ ማለት ብጣዕሚ አው በቃ መከላከያ ነው ዓዲ ሙሉእ ዓሚ እዩ በሪ የለይ መስተዋት ላይ ተሰበረ የለይ ኩሉ ሰብ ዳርጋ ኩታ ይገይሩ ዝልፍለት ሓደ ሰብ ነው መብዛሕትኡ ሰብ ኣይፈለጠይ ካብ ሰቆዶ በረኻ እዩ ይከለብቲና ይባል ከተማ እውን ብመድፍዕ ከበድ መሳርያ ተወቂዑ እዩ እና ብጣዕሚ በቃ ምንም ለመግላጽ ከቢድ እዩ ኣነ ብራኽዎ ኮቦርታ ይብሉ አንሶላ ይብሉ ልብላዕ ይብሉ በርበረ ይብሉ ጫው ይብሉ ሁሉ ዓለም ሚዲያ ይለድልዮ በቃ ናዚ በቃ ከቢድ ያለ ተሰብ ምንም ዝናገረ ለወልዖን ሰተ ይብሉ ይፍታድ ሕክምና የለ ሆስፒታል መከላከያ ባዕሊ እንዮ በቃ ሰብ ብዙሕ ለሓመመን ስኳር ለወገለን ለወንዮ ምንም አገልግሎት ለግኒ ይብሉ حركات من فقد من قد ولدن والونيو كعزي إلى الله ما تعد منهم تسأله لو ختمالي كمال سميه بزح نجار بقى خذ كتقبل تدخلي بالريخ هذا متعب تحزن لموت صدرا ملونيو ثلاث دقائق بخديد مسارع تاي هم تعيك محاضر خديد يتهز فالميتو بتاعمي نازي زي لما تعدي حالي منهم كل العيق بدني مقلع كل على المجنة تخيئة متعب تعدي بانكي أمبسا بانك تقاتلينه ATM أفت كتما يتزرقفوا لله ATM بعلتا سوابيرو أخيدش عامتي على مبرهتي توسنا بطاطات متعنياو منم بكا تخذل شاول والعلا بلا يولي منم بكا لله يولي كل سوى طعمينيو فايدا ما لابو عالم لما كلاكي هون يعملوا عنده ክልተ ቀንዲ ተናሓናሕቲ ፖለቲካዊ ሰልፍታት እስራኤል ዘቆሙ ለፍንታዊ መንግስቲ ኣብ ጉዳያት በጀት ክሰማማዕ ስለዘይከኣለ እስራኤል ኣብ ውሽጢ ክልተ ዓመት ንራብዓይ ግዜ መረፃ ከተካይድ ክትግደድ እያ እቲ መረፃ ኣብ ወርሒ መጋቢት ዝካየድ ኮይኑ እዚ ድማ ካብቲ ዝሓለፈ መረፃ ድሕሪ 12 ወርሒ እዩ እቶም ቅድም ክብል ዝተካየዱ መረፃታት ሓደ ሰልፊ ዓብላሊ ኮይኑ ክዕወተሎም ኣይከኣለን ነይሩ